جي دوستو جيئن ته اڄ اسان سان سنڌ جو ليکڪ اديب ۽ خاص طور تي شاهپور جهان سان تعلق رکندڙ سائين اسلم لغاري جنهن مزاحمتي شاعري به ڪئي آهي اچو ته اڄ سائين جن کان هڪڙو شعر نظم ٿا ٻڌون سائين. راڻي شاعري ته انسان جي اندر جي جذبن شاعري جيڪا آهي سو شاعر عڪاس هوندو آهي سماج جي حالتن جو ۽ جيڪو ڏسجي ٿو ان کي پنهنجي لفظن ۾ پروئجي ٿو ۽ جيڪي حالات آهن اسان جا يا جيڪو مطلب ته اسان ڏسون ٿا هن سماج ۾ ته هر حوالي سان اسان جو سماج سورن ۾ آهي ۽ اهو ڏسي ڪري جيڪي چند سٽون سرجيون پهريون ته هڪڙو ميسيج آهي ٻن لفظن ۾ هڪڙو بيت آهي ٻن سٽن ۾ ته مذهب قوم ٻوليء کان اتم آ انسان محبت آهي مهان هر فڪر ۽ فرمان کان. صحيح. نظم آهي ماڻهن ڀئي نظم آهي ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي وستي وستي واهڻ واهڻ ڳولي ڳولي ٿڪجي پيو هان ننگر ننگر شهر شهر روح کي رولي ٿڪجي پيو هان ماء ڏني جا مٺڙي لولي نه سمجهي ٿو ڪو پيار جي ٻولي انصاف جو قتل ٿي ويو آ دل جا دفتر کولي ٿڪجي پيو هان منصفن ۾ ڪو ماڻهو ڪونهي ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي سچ چڙهيو آ سوريء تي ڪوڙ کٽيندي بازي ڏٺم منافقن جي ميڙاڪي ۾ ڪانهيارا سڀ قاضي ڏٺم زاهد ڪيئي نمازي ڏٺم حج ڪندي ڪي حاجي ڏٺم خوب انهن ۾ وياجي ڏٺم رب نه تن سان راضي ڏٺم مسجدن ۾ ڪو ماڻهو ڪونهي ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي حق کي هتي هارائيندي سچ کي ڪڙيون پارائيندي ظالم کي اڄ ساراهيندي مظلومن کي مارائيندي پير ملان ڀوتار ڏٺم سي ڪميڻا ڪردار ڏٺم نياڻين جا واپار ڪندي سوين هت سردار ڏٺم ۽ ڌرتيء جا غدار ڏٺم اڄ ايوانن ۾ ڪو ماڻهو ڪونهي ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي دنيا نگهبان کان خالي انسانيت انسان کان خالي اوطاقون مهمان کان خالي ليلا قدر دان کان خالي، مجنون بيابان کان خالي، مسجد مسلمان کان خالي، مندر آ ڀڳوان کان خالي، پنڊت پالو پيار کان، ملان آ ايمان کان خالي، محرابن ۾ ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. ماتم ڪندي مڪار ڏٺم، قاتل ڪڍندي پار ڏٺم، يزيد ڪارن ڪپڙن ۾، شمر ٿيندي زوار ڏٺم. حرمل پيو سبيل پياري، ابن زياد علم سينگاري، نياز وڏو شيطان ڪيو آ، مجلس جو اهتمام ڪيو آ، اڄ جي عزادارن ۾ ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. مرشد اک مريد جي مال ۾، ڪڏهن ڌيء ۾ ڪڏهن زال ۾. سيد ٿي پيا زاني شرابي، پيرن ۾ ڏس ڪيڏي خرابي، خلق جا ڪيائون کيسا خالي، مرد ٿي پيا سڀ موالي. ٺڳيء واري ويس ۾، شيطان لڪو درويش ۾، درگاهن تي ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. مال مسڪينن جو کائي، ڇڏيو اٿس تر تپائي. مال مسڪينن جو کائي، ڇڏيو اٿس تر تپائي، سيٺ وڏو ٿو سڏجي، هو وياج تي ڪاروبار هلائي، حج عمرا خوب ڪري ٿو، خيرات جون ٿو ديڳون لائي، روز پيو ٿو نرڙ گسائي، تسبيح کي ٿو خوب گهمائي، ڪانچ به ٿو لنڊي پائي، پر افعالن ۾ ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. هي ڪهڙو مسلمان لڳي ٿو، ماڻهو نه مروان لڳي ٿو، وحشي ڄڻ حيوان لڳي ٿو. ٻار مايون مرد ماري، ڇڏي اٿس باهه ٻاري، بڇڙو هي بيمان لڳي ٿو، ظالم وڏو طالبان لڳي ٿو. هي حملا خودڪش ڪري ٿو، ابليس کي ڄڻ خوش ڪري ٿو. ملن ۾ ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. رهبر رهزن بنجي پيا هن، رهبر رهزن بنجي پيا هن، مسيحا قاتل ٿي ويا آهن، زم زم به زهر لڳي ٿو، مذهب ملان جو قهر لڳي ٿو. هي ڪهڙو پاڪستان مليو آ، ظلم ۽ زندان مليو آ، ڌرتيء کي نقصان مليو آ، انصاف عدل جو نالو ناهي، چرٻٽ حڪمران مليو آ، پيپلن ۽ ليگلن ۾ ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. چرٻٽ حڪمراني آهي، هر کاتي ۾ بيماني آهي، وياج ٺڳي ۽ ڪوڙ ۾ گهاري ڄڻ پڪو پاڪستاني آهي. پيسن پويان لاهي پائي، لالچ ۾ هو پيو آ ڪاهي، چئي ٿو پيسو سڀ ڪجهه آهي، جي اها ئي مسلماني آهي، پوء مسلمانن ۾ ڪو ماڻهو ڪونهي. ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. هي جيڪي صحافي سڏائن ٿا ۽ ڪوڙيون خبرون ٺاهين ٿا. هي جيڪي صحافي سڏائن ٿا ۽ ڪوڙيون خبرون ٺاهين ٿا، بليڪ ميلنگ، ڀتا خوري، وڪڻي قلم پئسو ڪمائين ٿا. سچ لکڻ کان ڇرڪن ٿا ۽ ٻين جي عزت لاهين ٿا. ڪوڙا چينل، ڪوڙيون اخبارون، هڻن ٻٽاڪون ۽ ڊاڙون. اخبارن ۾ ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. اسپتالن ۾. اسپتالن ۾ دوا درمل ڪونهي، قانون تي ڪو عمل ڪونهي، دوائون وڪامن اسٽورن تي، دوائون وڪامن اسٽورن تي، ٿيا چور آفيسر چورن تي، دوا لاء دڙڪا ملن نه غريبن جو اوهي واهي، ڊاڪٽر ڄڻ ته ڪاسائي، ايمبولينس آهي اجائي، اسپتالن ۾ ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. ٿي پوليس ڪري ڪمداري، چور ڀوتار سان ان جي ياري. ٿي پوليس ڪري ڪمداري، چور ڀوتار سان ان جي ياري. قاتل قاتل لاء پناهه گاهه، مسڪينن لئه مارا ماري. ٿاڻو ڄڻ ته پاٿاري، هر دور ۾ ڄڻ ته ونگاري. هي جيڪي ٺهيا ٿاڻا آهن، غريبن لئه گهاڻا آهن. اڄ ٿاڻن تي ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. ڪو پلاند ڪري پيارن جو، هوشو هي مون پارن جو. ڏاهر ڏهيسر راجا جو، مرتضيٰ مٺي مير جو، شهيد راڻي بي نظير جو، شهيد ڀٽي ذوالفقار جو، ناصر ۽ نذير جو، شهيد ٿيل هر ڪاريء جو، بيوس بڻايل ناريء جو، پر سنڌ وارن ۾ ڪو ماڻهو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان، ماڻهن ۾ ڪو ماڻهو ڪونهي. اهڙو انقلاب هجي، هر هٿ گل گلاب هجي. اهڙو انقلاب هجي، هر هٿ گل گلاب هجي، هر چهري مرڪ سجايل، نه ڪنهن جي اک ۾ آب هجي، نه اڌورو ڪو خواب هجي، پورهيت جو اعتراض هجي، سڌريل هي سماج هجي، عدل هجي انصاف هجي، هر ڪنهن جي دل صاف هجي، پر اهڙو ڪوئي راڻو ڪونهي، ماڻهن ۾ ٿو ماڻهو ڳوليان ماڻهن ۾. واه واه.